صدر مدرسة مناهج يوسف حوزه علمية مدرسة اسماعيلية كبير داشنا که تعریف بکنه در صفحه درنا ذات پاک بنا صفحه مدی عبدون آرمان پویمین جوان بیت المقدس الله ما جامع مسجد اما جامع مسجد لا احترام یاد یوسف مساجد لا احترام یاد مرچا احترام یاد نمزا احترام یاد به احترام کو بس زندگی به توفیق چنا دو انسان درد دو مسلمان درد دو مؤمن درد دو مؤمنین و مؤمنات مسلمین و مسلمات درد انسان لا قول چیاد فعل چیاد سپری گیاد لش گیاد سپری که انسان لا جوجو کا لش کا اسلامی عالمی شستی کا لش بنا جو خدا ذات کوئی ذات کو پتا چچا دامت ناقص انسان کو پتا چت این لحاظ کا پروردگار نچی تمام روی کے شتے سو سے شبون سب یعنی ذات پاک کو اجازت فی مکان